ناوي موليد يوسف مرادة أفت كان يامنا طبعا سوق بشكل عام قرتيبو أف دروجة كان وابونا. بالنسبة للأسعار أسعار والله قرتيبهانا وخديم عيني مواطن بي وإيكو بريا هيبة كي قرتي يعني مثلا رزقي سروات كان أبو بس أوجي ند استواده أوجي بسبب إشاك كورونا تشتهانو وأسعار بشكل عام بهانا. طبعا خارج محافظتين نكارن بلكي سيطرة سركن مثلا على سبيل المثال أمي تمر هندي ما بيجي تشتير جمع موجود أو تشتير وجينا أم بهزار وحفتين بنجار نزين هزار بنجي أم بهزار وصد ورقة يعني بيستو بنج ورقة في داوي تشكي ناين بس أمجي بقدر المستطاع أم الكارية معطرات كن تشتي دي تشتي اسماني أو يدي صعيبها أبونا طبعا يعني زيتات 4 لتر بويا بنج وبين صديا 5 لتر بويا بشش وبين صدي تقريبا واسعار خضرة شخونا لي تشتكي نم متوقع وخديم عيني ايه فقير بي ودوية تمويجي بتشكي براسين السر عالمي بس نسر ما خديت كاني سر تاجر ايه قوة مواد اجمرتيني والله وي وي تاجر مثلا خيو ابيناكي ازناد مثلا بين صدي وي ديمي وي تموين الجم سعرين بشار صد ورقي امرناه في اخوان وي بينا نزلين وقتي ازوي قطينا نزلين وي قطينا نزلين معناته زيت كان زي قرم زي ما خورونم ومصدر تقامش بريفات كان يعني ذكر مثلا ما يصير على بس خضره ما يشتغلن خيار بيصدي تنزلين جمله هناك بشار صدي بفرش طيب ما يصد ورقه كيس خسرت هذا بقى مشكاي تاجر قرم هذا جمع سعرين سيصدو بنجي خيو سيصدو حتى بنجا شخص كسر ميزانه ما كسر سعيد شديد كسر ميزانه ساعتها وخشوع اهلا وسهلا. محمود حاج خلف صاحب محل خضار وفواكه بسوق تربسبيه القحطانيه. طبعا الازمه اللي مرت على البلد هي ازمه عالميه بشكل عام، مرت على كل بلدان العالم وتاثرت شعوب العالم بشكل عام والاقتصاد العالمي بشكل عام تاثر بهالازمه، وتاثر اكثر شيء قطاع اصحاب الدخل المحدود او قطاع العماله بشكل عام، اثر على القدره الشرائيه للناس، وترافق مع يعني ازمه نهايه الشتاء، الاسعار غاليه، اثرت نسبيا على المواطنين بشكل خاص في المنطقه. وبالاضافه للمشاكل السنويه اللي نعاني منها بسوقنا اللي هي تتمثل بغلاء الايجارات اللي تترافق بغلاء غلاء العقارات ويترافق معها غلاء الايجارات. فمثلا المحلات هون وصل المحل تقريبا ل 50,000. النسبه المئويه اللي حددها التموين بالمقاطعه 15% مربح، ولما تقارنها بالمصاريف والتكاليف اللي تكلف البضاعه وتجي مع البضاعه كله يزيد على حساب المواطن. فعندنا مشاكل نعاني منها على مستوى مصلحتنا يعني، ومشاكل ثانيه اثرت على دخل الناس بشكل مباشر وبشكل يعني، خصوصا هالازمه اللي عدت هاي. فنتمنى نحن من جهات مسؤوله انه تتابع مشاكلنا من خلال اول شيء غلاء الايجارات، تدعم المواطنين من خلال دعم متابعه التجار، التاجر اللي يجيب البضاعه من برات البلد. البضاعه كليتها بشكل عام بهالوقت هذا حصرا بعد انتهاء الازمه هاي كليتها عم تجي باستيراد، كلها عم تجي باستيراد. طبعا الاسعار صار يومين بنزول، باعتبار انه بلشت تنزل البضاعه البلديه، بضاعه المنطقه، وان شاء الله نتمنى انه هالازمه تعدي بخير وتعدي على بلدنا ان شاء الله بكل خير وسلامتكم. هذا ريبرا وابيشيار اندامي كومينا شدريوان باجاري تربسبيه. ها نتيجه دروجي دا بهاربونه وقتا گو ام وگر نشون دا گوری سیستما دموکراتی امر بسیاره. جبر وقتا گو سیستما کومینا وکا گل وکا ملت گو پیک آنی بانا ایرو امی نب حاجت باجانا بنا گوش درعا و ایران جمرا هاتبانا و ام ایرو حصاره کدنا. عردا ما عردا کزیرا هر تشتی دا چید بی. هاوینی و زستانی بهاری هر تشتی دا چید بی. افجبوی شینکایی و او شینکایی جی ایرو حاجت مالبات حمی پیک تینه. چه هشکایی به؟ û çi ziwayî bê. Ji ber vê yekê jî çi qanekê weke destpêkê jî me digot sîstema komîna her yek xwe bi xwe birêve bibe sîstema komîna ser bikeve milet jî reheta xwe di rehetiyê de dît. Em nizanîbûn ku ev felek jî pêşerojê û hê mişwarê me dirêj e. Yanî mumkin e niha dolar bibe 2000 wereqa. Mumkin e dolar bibe 2000 ber hîsarek heye. Siyaseteke xebîs tê şixulandin di vê welatî de. Mumkin e ku di heyvê pêşiya me de ew meselê Qeyser werê ew kirin dolar mumkin e ku herê 2000 mumkin e ku herê 3000 a. Berî niha Iraqê çêbû, di heştê de li Tirka çêbû, gelek dewletê didî ev roj hatiya hatiya ew ê. Ema îro gereka di vê hîsarê de û em şerekî de ne dîsenêkê wexta ku milet xwe vegirê sîstema komîna ya rast ew e ku pêk bênê av zehf e, erd zehf e ku ji vê xatê ku em ne mehtêjî ji derve bibin. Ema wareka wareka em tê de ne yan tişkî ne em tenê tê de ne. Îro dewletê dewletê dinyayê hemîkî di vî warê de derbas dibin û Rojava îro ev 11 12 salên me ya em hem di hîsarê de ne û hem di şer de ne û hem siyaseteke xebîs ser me tê meşandin. Yanî bacan dema ku ji der'a tên ser sê çar haze ve dibûrin hel wel wî ku heseta xwe tavê ser weka weka gumrikê. Domnê domnê dewletekê de domnê dewletekê de weke gumrikê tavê ji serê heta ku dihê ma. Ema îro ku ew bacan û ew şînkayî li cem me hebana ma em ê çima ji der'a ew Îranê bênin? Em ê çima bênin? Ji ber vê yekê jî yanî tiştekî roman e yanî meselê bihabûnê û ji ber yanî destê me ya. Yanî her tişt cem me heye. Ema em pêk nayênin, em her tiştî hazir jî dixwazin û em bi bilanêkê welat jî jiyan bibe û bila em azad jî bibin û bila hîsar jî nebe û bila em em jî nabe. Ji ber vê yekê jî gerek em xwe nexapênin. Îro muamereke mezin heye, muamereke mezin heye û hîsarek heye. Pêşerojê de heke em li xwe nevegirin sîstema komîne ya esas ew e. Bi gorî sîstema demokratî heke em li xwe nevegirin, em dest pê nekin, pêşerojê mumkin e rewşa me ji halo kambaxtir bibe. Ev rastî ke wê naya. Em nexne sukra tucara de. Tucar jî heta bila em mecalê nedine wa tucara. Bila nêkê 10 mal, 15 mal di sîstema komparatîfa bila muessesekê çê bikin. Harekê de, di sûkê de wî çaxî rê ji ber ticara jî bigirin. Saeta xweş ava yanî.